منهنجا پيارا دوست پيرن جي پير دستگير جو ابو چئو ته سبحان الله واه واه قادر جي قدرت درياء تي پيارا دوست جيئن جو صوف جو ذرو کاڌئون اڃا صوف جو ذرو پيارا دوست جسم ۾ پيارا دوست اڃا پهتو ئي مس جسم ڏڪڻيء ۾ اچي ويو خدا جو خوف اچي ويو ائين خيال ڪيائون مان قيامت جي ڏينهن ان صوف جو عوض ڪٿئون ڀري سگهندس مان ڪاٿئون ڏيندس خدا جي ذات جنهن مهل انصاف جي ڪورٽ هوندي جاتي تارازيء ۾ ترندا پيا حساب ڪتاب اهو مان ڪٿئون ڏيندس؟ قيامت جي ڏينهن ته سڃائي هوندي، ڪا به شيء ڪانه هوندي، اتي ته فيصلي جو ڏينهن هوندو، مان محبوب مصطفيٰ جو ٻچڙو متان حساب ڏيڻ وارو ٿي پوان، متان مون کان حساب ورتو وڃي. هاڻي پيارا دوست جسم ڏڪي ٿو پيو، ائين پيارا دوست درياء جو ڪنارو ڏيئي ڪري ڊوڙن ٿا پيا، ڊوڙندا وڃن، ڊڪندا وڃن پيارا دوست هلندا وڃن، ڇا ڏسن هڪڙو صوف جو وڻ آ، درياء جي ڪناري تي آ، سمجهون ته انهي مان صوف جي صوف جا پيارا دوست ميوا ٿا ڪرن پيا. پيارا دوست باغ ۾ ٿا وڃن. باغائي کان پڇون، مالهي اتي ڪم ٿو ڪري. او مالهي، ڏي ته خبر هي باغ ڪنهن جو آ؟ سائين هي باغ حضرت عبدالله نالو اٿس، امام حسين جي پشت منجهان آهي. انهي جو ٻچڙو آ امام حسين جي پشت منجهان آهي. انهن جو باغ آ، انهن جي مان مالهه پڪندو آهيان، انهن جي ڊوٽڙي ڏيندو آهيان محبوب ڪريم جي ٻچڙن جي. ڪٿي آ؟ سائين فلاڻي جاء تي ويٺو آ. حضرت امام حسن جو ٻچڙو حضرت موسيٰ پيارا دوست هلندا ٿا وڃن انهي جي جاء تي پيارا دوست پهتا انهي سان وڃي ملاقات ڪيو چيون ته ڪير آن؟ چيائين سائين منهنجو نالو حضرت موسيٰ آهي مان امام حسن جي اولاد منجهان آهيان منهنجا سائين مان ائين درياهه تي ويٺو هوس وضو ڪندي هڪڙو صوف جو ميوو ڏٺم انهي منجهان جو مان کاڌم ته دل ۾ پيارا دوست خدا جي قدرت جو شان ايتري اچي منهنجا سهڻا سائين ڏڪڻي پيدا ٿي دل ۾ خيال ٿيم ته الائي ڪنهن جو کاڌو اٿم، هاڻي قيامت جي ڏينهن حساب نه ڏيڻو پوي، تنهن جي ڪري ڊوڙندو آيو آهيان. سائين خدا جو واسطو اٿو مون کي معافي ڏيو. باقي جيڪڏهن ڪو ڍور ڪنهن جو ڳيهي وڃي ته پوء ته حساب آهي ئي ڪونه. جي سائين صلات پڙهو منهنجي محبوب ڪريم سرور. اللهم صل علي سيدنا نبينا و شفيعنا و مولانا و محبوبنا محمد و علي آل محمد و بارڪ وسلم عليه واه جو محبوب جا ٻچڙا آهن واه جو محبوب جا ٻچڙا آهن منهنجا پيارا دوست حضرت عبدالله بن حضرت عبدالله سائين پيارا دوست پاڻ فرمائن ٿا او امام حسن جا ٻچڙا حيرانگي آ تون الله جي الله جي خوف کان ڪونه ٿو ڊڄين پيو پرايو مال کائي هاڻي وري تون معافي وٺڻ آيو آهين مان معافي ڪونه ڏيندس. سائين جي ڀلا معافي نه ٿا ڏيو ته پوء اوهان پنهنجو حساب وٺو. مان اوهان پنهنجي قيمت ادا ڪريان ٿو، اوهان پنهنجي قيمت وٺو. پاڻ دل ۾ خيال ڪيو، حضرت عبدالله سائين خيال ڪيو، منهنجي نياڻي جوان ٿيڻ واري آ، هاڻي واهه جو حضرت امام حسن جي ٻچڙي کي ڳوليم ٿي، واهه واهه مالڪ تنهنجي قدرت، مون کي حضرت موسيٰ پاڻ آڻي ڏنو ٿي، چئو ته سبحان الله. ايترا ته پيارا دوست صالح آ، جو سائين جن کي سڏيندا ئي ابي صالح هيا. حضرت موسيٰ کي سڏيندا ئي ابي صالح هيا. پيارا دوست تمام صالح ٻچڙو امام حسن جو پيارا دوست قادر جي قدرت جڏهن حضرت عبدالله سين ڳوليندو پئي ٿي ورتيو ته حضرت موسيٰ ڪٿي آ پر اڄ رب پاڪ پاڻهي آندو آ دل ۾ خيال ڪيائين ته هاڻي هن ۾ پڪڙي وٺانس صوف جي معافي ڪونه ڏيانس پاڻ وٽ ٽڪايانس جنهن مهل جوان ناڻي نياڻي ٿئي پوء مان هن جي نڪاح ۾ ڏئي ڇڏيان ته واهه جو دل ٺري پوندم. اهڙو وري الله جو ٻانهو محبوب جو ٻچڙو ڪٿان ڳوليندس. خدا جي قدرت جو شان. حضرت موسيٰ عرض ڪيو، سائين پئسا وٺو. نه نه بابا پئسا ڪونه وٺندس. تون پراوا مال اڻ موڪلايا کائي پوء پيو ٿو پئسا پڇين. چئبو ته توکي خدا جو خوف ڪونهي ڪو. مان معافي ڪونه ڏيندس، ڪونه ڏيندس. سائين ڪنهن حيلي ڀلا معافي ڏيندؤ. وڃي منهنجي باغ جو ڪم ڪر، اتي وڃي مزدوري ڪر، اتي وڃي ڊوٽي ڏي. جڏهن منهنجي دل چيو ته معاف ڪري ڇڏيندس. سائين ايتري سزا ڇو ٿا ڏيو؟ صوف جو ذرڙو آ يا معافي کڻي ڏيو. ڏسو ته توهان جي ڏاڏي امام حسين ڪيئن دين تي سر قربان ڪري ڇڏيا، ڪيئن پيا الله جي راهه ۾ پيا سر قربان ڪن. اوهان الله جي راهه ۾ هڪڙي صوف جي ذري خيرات نٿا ڪري سگهو. چي نه نه مان ڪونه ڪندس، ڪونه ڪندس خير. جي توکي معافي ناهي وٺڻي، نڪري وڃ منهنجي دروازي تان، پر جي خدا جو خوف ٿي ته منهنجي باغ ۾ وڃي ڪم ڪر، جڏهن دل چيو ته معافي ڏئي ڇڏيندومانء. خدا جي قدرت جو شان پيارا دوست حضرت عبدالله سائين جڏهن اها ايتري سختي جو ڏيکاري حضرت موسيٰ سائين روئيندو روئيندو باغ ۾ اچي ڪري پيارا دوست باغ جو ڪم به ڪن ٿا ڳوڙها به وهائين ٿا پيا مالهيء کان اچي حضرت عبدالله سائين پڇيو ته او منهنجا مالهي ڏي ته خبر هي جوان ڪم ڪري ٿو يا نه؟ سائين سڄو ڏينهن باغ جي خدمت ڪندو آ، روئيندو به آ، پر هڪڙي ڳالهه اٿس، الله اڪبر نماز جي ٿيندي آ ته حيرانگي اچي ويندي آ، چرين وانگي نماز تي ڊوڙندو ويندو. چئو سبحان الله. منهنجا سهڻا سائين، خدا جي قدرت جو شان، هاڻي باغ ۾ پيا ٿا ڪم ڪن، حضرت موسيٰ ابي صالح سائين ڊوٽڙي ٿا باغ ۾ ڏين، او روئن به ڏاڍو ته او منهنجا مولا! مون کي صوف جي ذري جي معافي ڪانه ٿي ملي، الاء قيامت جي ڏينهن مان ڪيئن ڪندس، ڪيئن حساب ڏيندس، ڇا جي ڪري حضرت عبدالله سائين ڏاڍا سخت ٿي ويا آهن، مون کي معافي ڪونه ٿا ڏين، او منهنجا مولا مون کي معافي ڏي، ان صوف جي مون تان شامت ٽار، مان کائي ته ويٺو آهيان، منهنجا ٻاجهارا رب راحمين رحم ڪر، جڏهن قيامت جو ڏينهن ٿيندو. مان پنهنجي ناني ڏاڏي جي اڳيئون ڪهڙو ڪنڌ کڻندس؟ او منهنجا رب راحمين حياتي ٿورڙي آ، انسان قبر جو مهمان آ، قبر ڪيڙن جو گهر آ، او منهنجا ٻاجهارا رب مون کي معافي ڏيم، معافي ڏيم. الله جي قدرت جو شان پيارا دوست حضرت عبدالله کي گهرئون خبر پئي ته اوهان جي نياڻي جوان ٿي وئي آ، پيارا دوست ڊوڙيا جو سهين پتو ئي ڪونه پئي نياڻي جوان متان محبوب ڪريم رسي پون، ڇو ته جنهن جي گهر ۾ نياڻي جوان هوندي، خدا جو قهر اچي ويندو جي شادي نه ڪرائي پيارا دوست، سڄي شهر ۾ پيارا دوست بربادي ٿي ويندي، ائين بربادي ٿي ويندي پيارا دوست، سڄي شهر ۾ ڄڻ فتنا فساد وڌي ويندا، ويرانيون اچي وينديون پيارا دوست، انهي تي خدا جو قهر اچي انهي گهرن تي ڪڙڪندو منهنجا پيارا دوست، هاڻي حضرت عبدالله سائين ڊوڙندا ٿا اچن، ڀڄندا ٿا اچن، او او موسيٰ، حضرت موسيٰ، او موسيٰ، جي سائين جي، او موسيٰ اهو باغ جيڪو آ منهنجي نياڻيء کي مان پنهنجي نياڻيء کي ڏنو اٿم، منهنجي نياڻي آ، اها اکين کان به انڌڙي آ، اها لولي لنگڙي آ، جي تون نڪاح ۾ قبول ڪندين ته پوء اها توکي صوف جي معافي ملندي. سائين جيڪو گهر واري جي خدمت نه ڪندو آ، جيڪو گهر واريء سان سختيء سان هلندو آ، جيڪو گهر تي سختي ڪندو آ، انهي تي خدا جو عذاب هوندو. هڪڙي پاسو قيامت جي ڏينهن سڙي ڪارو کڄيء جي تڙ وانگي ٿي ويندو اٿس. جيڪو پنهنجي ٻچن جي خدمت ڪندو آ، پنهنجي گهر واري سان پيار سان هلندو آ، ٻچڙن سان پيار سان هلندو آ، ڪمائي پنهنجو انهن جي ڊوٽڙي ڏيندو آ. هڪ هڪ گرهه جيڪو ٻچڙا کائيندا آهن، هڪ هڪ گرهه تي 40 40 سال عبادت جو ثواب لکبو اٿس. حلال جي روزيء جي ڪري، جيڪڏهن انهن کي گرهه گرهه کارائيندو آ، الله جي قدرت جو شان، عمري حج جو ثواب ان جي لاء روز پيو لکبو آ، چئو ته سبحان الله، زور سان چئو سبحان الله. منهنجا پيارا دوست، حضرت حضرت موسيٰ سائين عرض ٿا ڪن، او منهنجا سهڻا، هاڻي جي اکڙين کان به نابين آ، جي لولي لنگڙي آ، گهر واري جو ڏاڍو ذمو آ، قيامت ڏينهن مون کي ڇو ٿا ڦاسايو پيا، هاڻي صوف جي عيوض ۾ مون کي لولي لنگڙي گهر واري انڌي ٿا ڏيو، مان ان جي خدمت ڪيئن ڪري سگهندس؟ جيڪو گهر واري جي خدمت نه ڪري سگهندو آ، پنهنجي ٻچن جي خدمت نه ڪندو آ، گهر واري سان انصاف سان نه هلندو آ، هڪڙو پاسو قيامت جي ڏينهن سڙيل هوندس، سو مون کي ڇو ٿا ايتري سزا ڏيو؟ صوف جي ذري عيوض ۾. چيائين ته ابا، جيڪڏهن توکي معافي ناهي وٺڻي، توکي خدا جو خوف ڪونهي ڪو، توکي قيامت جو 50,000 ڏينهن ڪونه ٿو سجهي پيو. خدا جي قدرت جو شان. چيائين ته ابا سائين، هاڻي جيڪڏهن تون نه ٿو مڙين پيو، سڄي عمر مون کي قيد ۾ رکڻ ٿو چاهين ته ماشاء الله مون کي توهان جي نياڻي قبول آ نڪاح ۾. ڏاڍا چئو سبحان الله. دستگير جي تعريف آ ڏاڍا ته سبحان الله چئو. واهه جو ابو آ. ابو به ابو آ ني. خدا جو خوف ته ڏس هڪڙي صوف جي عيوض ۾ سڄي عمر قيد. ابا قيد ٿيو ني جو سڄي عمر گهر واري جي خدمت ڪري اهو وڏو قيد ٿيو ني. خدا جي قدرت جو شان جڏهن نڪاح ٿي ويا الله جي رحمت جا مينهن وسي ويا. پيارا دوست حضرت عبدالله سائين فرمايو اها منهنجي نياڻيء جو ڪمرو آ اوهان انهي ڪمري ۾ وڃو پيارا دوست حضرت موسيٰ سائين ابي صالح سائين جيئن جو قدم رکن ته لولي لنگڙي پيارا دوست انڌي ته ڪانهي ڪا ڪنوار پر جيئن جو نگاهه ڪن ڄڻ نور جون لائٽون پيون ٿي نڪرن چئو ته ڏاڍا ڏاڍا دوست سبحان الله منهنجا پيارا دوست حيرانگي اچي وئي منهنجا پيارا دوست قادر جي قدرت ڏسو جيئن جو قدم اندر وڌئين چيائين ته منهنجي گهر واري ڪٿي آ اها ته لولي لنگڙي فرمايو آ منهنجي سهري اکين کان نابين فرمايو آ هيء ته اهڙي حسين آ ڄڻ حور جو ٻچڙو آ ڄڻ چئو ته سبحان الله. خدا جي قدرت جو شان، جيئن جو اندر نگاهه پئي، پيارا دوستو ڊوڙ پايائون پوئتي، جيئن جو پوئتي ڀڳا وٺي، حضرت عبدالله پيارا دوست سهرو بيٺو آ، انهي پڇيو ڇو پٽ ڇو، ڪاڏي ڀڳو ٿو وڃين؟ او منهنجا سائين، جيڪو غير عورت جي ڪپڙن جي مٿون به نگاهه ڪندو آ، انهي جون اکيون دوزخي ٿي وينديون آهن. او منهنجا سائين، مون کي ايتري سزا ملي وئي آ، جنهن جي ڪا حد ئي نه آهي. اوهان فرمايو ته منهنجي نياڻي اکين کان نابينا لولي لنگڙي آ، هيء ته ڄڻ حور جو ٻچڙو ويٺي آ. چيائين ته ابا، اها منهنجي نياڻي اها ٿي، رب پاڪ تنهنجي لاء رکي آ. چئو ته سبحان الله. پوء سائين ڪوڙ، لعنت الله علي الڪاذبين. ڪوڙن تي خدا جو قهر آ، جيڪو ڪوڙ هڻندو سڄي عمر برباد ٿي ويندو، سکيو ڏينهن ئي نه ڏسندو آ، ڄڻ ڪکن کي باهه ساڙي وئي، روزي ائين ختم ٿي ويندي، بربادي ٿي ويندي، جاتي ڪوڙ اچي ويندو خدا جو قهر اچي ويندو، خدا جي لعنت اچي ويندي، ايڏو ڪوڙ ٿا توهان ڳالهايو. پٽ، ڪوڙ ڪونهي ڪو، مان محبوب ڪريم جو ٻچڙو آهيان، مان سچ نه ڳالهائيندس ته ٻيو سچ ڳالهائڻ وارو ڪير آ؟ منهنجا پٽ، منهنجي نياڻي غير تي نگاهه وڌي ئي ڪانهي. ڏاڍا چئو سبحان الله. انهي پاسي ڏانهن منهنجا ٻچڙا، انهي پاسي ڏانهن منهنجي نياڻي انڌي آ، جو غير کي ڏسي ئي ڪانه ڏسندي.